دلت را خانه ما کن، مصفا کردنش با من به ما درد دل افشا کن، مداوا کردنش با من. اگر گم کرده ای دل کلید استجابت را، بیا یک لحظه با ما باش، پیدا کردنش با من. الحمدلله و صلات و سلام علی رسول الله. دوستان عزیز، قسمی که شما در تصویر مشاهده میکنین تیم باران رحمت لله الحمد تقریبا 3 ساعت تا فعلا 3.5 ساعت ما منزل کردیم. این ولسوالی تنی است، ما نو در ولسوالی سپیر داخل میشیم. تقریبا 1.5 ساعت دیگه هم یا 2 ساعت دیگه هم راه مونده. دیگه این تصویر زیبا رو شما ببینید که یک سبزی و یک چیه قشنگی منظره زیبا داره. دیگه دعا میکنیم که الله متعال بخیر ما را برسانه و بتانیم که ما سروی خود انجام بدیم و ما کمکایی که از طریق دوستان عزیز از شهر فرانکفورت و ما حولش جمع شده و همچنان دوستان دیگه که کمک کردن و نمور بر کسایی که مستمند هستن برسانیم. دیگه توکل بالله. و در مسیر را چک پوینتی که قرار داشت برای ما یک قریه دیگر هم نشان داد که وضعیت از او قریه هم کاملا تخریب شده خانهشان و به اون طرف اصلا کس هنوز توجه نکرده، صرف یک شرکت اینجور نام گرفته سی بود فکر کنم گفتن اونا ویزیت کرده سروی کرده دیگه هیچ کس اون طرف نرفتن و اون طرف هم تقریبا در حدود 80 فامیل بود باش میکنه، تمامی خانهشان از بین رفته و اونا هم به کمک نیاز داره. دیگه در اون دیگر هم که قابل ذکر است دوستان عزیز که همراه فضل جان و تیم کاری خود که آمدیم، این ولسوالی خوست بسیار زیاد دور افتاده است. بله بله. و ولسوالی که در پکتیکا است او نزدیک از تمام توجهات مؤسسات یا کلش به اوج است، اما متاسفانه نسبت به دوری راه به این طرف کس نمیان. ما میجا میریم دیگه توکل به الله خدای متعال کمک کنه که بخیر. راه بسیار زیاد خراب است و به می خاطر مردمی طرف دل نمیکنه که بیایه، چون راه بسیار زیاد تخریب شده و بسیار زیاد خراب است و به می خاطر این دور هم است. دیگه مردم کوشش میکنن به جای نزدیک کمک‌ها رو ببرن و این طرف کس توجه نکرده و نمیه. صرف ما بیشتر دیدیم که یک دو موتر رفت به می سمت دیگه کسی طرف نمیه و نیده مسیر ما کدام موتر دیگر دیدیم به حساب کمک به این طرف حرکت کرده باشه. تشکر دوستان عزیز، ما رو تعقیب کنید، انشاءالله گزارش‌های بعدی رو خدمتتون میدیم. استجابت را بیا یک لحظه با ما باش، پیدا کردن. خب دوستان عزیز، قسمی که شما میفهمید در خانواده دیگری آمدیم که اینا 2 شهید دادن. از تاسو سنوم ده؟ محمد خان. محمد خان؟ محمد خان دا پیخه بارک میگرد وای. دا میش په دوه بجې باندې په میز از زرار غلا میز غونډې لاندې کړی ځنه نه خپل شي ځنه زخمی دي دا نه دا پیخه په خاصوک شهید شوی؟ شهید د لباره خبره ده؟ هغه مستاسو د فامیل نه انډیوال دی. انډیوال ده. مونږ د بنیاد خیریه د باران رحمت خیریه بنسټ لخوا راغلی وو، دا 15,000 افغانۍ تاسو سره ډېره مننه د رحمت د بارانه چې په مې سره یې مرسته وکړه. الحمدلله. څنګه پیښه وشوه تاسو باندې؟ دا د شپې په 2 بجې زلزله باندې راغله. اندا د یاد نه یادی برنده غونه قبیله هر تشاور لنده شو زنه لکان خلاص میشه خود ځان نه وای میشه ټول غر کړی. بس الله پاک تاسو باندې رحم وکړي. دغه 15,000 افغانۍ نقدي پیسې د باران رحمت خیري بنسټ لخوا سعید دا الحمدلله دا مش قبیله. مننه، الله دې خیر درکړي تاسو ته. بس دا خپل تداوی او د څه ضرورت چې لري په دې غزان ته پوره کوي وای. سعید مننه. نو